بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکی ݙوہڑا عرض ہے۔ میکوں یاد ہے عید سعید اتے، میکوں یاد ہے عید سعید اتے، ماء چھک تے ڳل نال لایا ہا۔ میکوں یاد ہے عید سعید اتے، ماء چھک تے ڳل نال لایا ہا۔ میں چبھڑ ڳیا ہم پیراں کوں، چم پیر ثواب کمایا ہا۔ میں چبھڑ ڳیا ہم پیراں کوں، چم پیر ثواب کمایا ہا۔ سب بھل ڳئے ہن ݙکھ غم سارے، بس امن سکون دا سایہ ہا۔ سب بھل ڳئے ہن ݙکھ غم سارے، بس امن سکون دا سایہ ہا۔ اوندے ونڄݨ دی دیر سلیم تھئی، اوندے ونڄݨ دی دیر سلیم تھئی، سنڄ چار چفیر نظارہ ہا۔ اور عرض کیتے سئیں جو تساں عید مناؤ تہاݙا حق بݨدے، ساݙی عید ہے سڄݨ دی دید دا ناں۔ تساں عید مناؤ تہاݙا حق بݨدے، ساݙی عید ہے سڄݨ دی دید دا ناں۔ اساں وک ڳئے ہوں اوں دلبر توں، ہیں مال متال خرید دا ناں۔ اساں وک ڳئے ہوں اوں دلبر توں، ہیں مال متال خرید دا ناں۔ انہاں روزیاں صوم صلاتاں دا، ہے صبر طویل امید دا ناں۔ انہاں روزیاں صوم صلاتاں دا، ہے صبر طویل امید دا ناں۔ مل یار سلیم کوں ڈھول پووے، اوہا ہوسی عید سعید دا ناں۔ اور عرض کیتے سئیں جو تساں عید سعید مناوو چا، تساں عید سعید مناوو چا، ساݙی عید نی عید سݙیندی، پردیس وچھوڑا سڄݨاں دا، بن سڄݨ نی عید سوہیندی۔ پھل کھلدے صحن چمن دے وچ، پھل کھلدے صحن چمن دے وچ، بازار اچ قدر نی تھیندی۔ پھل کھلدے صحن چمن دے وچ، بازار اچ قدر نی تھیندی۔ تنہائی یار سلیم میکوں بݨ دشمن پئی ازمیندی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔